السلام علیکم ناظرین یان دلتین دو وایس اف لداخ وایس اف لداخ ٹیم پو گیرنگ باغ خمینی لپسول کھونگے میمان سونی شکایت چک دکی کھونگے جین کن فصل کن تبا چھن نگزرے کیونکہ دخصا دی باغ خمینی ایریا نو بومبو کچر شتا یونگ سے کھونگے جین نقصان کھونگے نگزرے کھونگے شکایت چ دک یان تل تازت وایس اف لداخ چس پی ہسپا رپورٹ بلا یا جی ان اچ نہ منا جین ون گما زا تھارے گچن دار سٹار گیا با یونگ سی نیا یا دونکہ انت شازے انت سنگمانا یا انمیشن لا یا انت سنگ مہربانی کون سپلپ چوسے گا چیز پران کون سپلپ چوایا او جو گچا جالیک تنگ یا دشتاں منا جو بخش اشی بس کھیرے ما یا اند ما چگنا جو بخش جا گچا لئی کہ ہر منا لوبین رس کا گچا گپ سے کھیر بعد منا ار کھرو لی لال دو سے کھیر بعد جو برگا نا گچا کھیر زمبی کا اسکل جخت تافیک جام بعد دیکھنا گورمینی میوں سے یاں گچا دشتاں اشی بس کھیر بعد برگا نا گچا گچا منا ار پر لے لے چوکیا کھیر بعد تاں جو بن جگ منا بن جگ دیا کر بعد تھا بعد سمن دل تنگا چا دی وبال پ منا گچا جی میا یو جو جو بخش منا دار نا گچا ولر گاس دی 90 سنے برگا تن نا گچا ستار یا بایوں مرگو سے چی بو کلوس بزا چگتا نقصان چھت یا جو بخش دی انت سان دیا مو تو نا گچا من پھیاق باس نے بین نا کتو پورا جی اون کشتا گنگ سو مجیا دیکھنا پھتو دیا نانزن چھک پا نا کون چھک سورن دیا پھتو گے شام رن سق نا جوکس من کون چھ بلے بن دیا دو نا چھکان چھ یو تے نا یا کورچن چھک تن کان چھ یو تے نین چھک میں نہ سن لا چاپ لب چنگی ما چاپ چھا چاو ٹوٹو ان لا زندے ٹوٹو دو چوک دن چھا چمن دے انسان یو تا یم بو ما چا من لو بین ما نقصان من سخا تے جو سکیاس تن تو من برلو لخت یون چھ پمت یش کو سے جار زو سے جیو نہ شلان تان سے دیل نہ شو پن نی چھ گمے دیل چھ گر دیا یان تا کا من سے یان تا تھو سے نہ نہ من یان تا چا من مینا نہ چھ چمن یا دارن نا چان لو وینگ ما ارگیا بیت کان تیلن لا چون بو دوت پنگا چان من ار یا چگی ہر داسی زمبانی دراس پس نا چاس من لو کھچی کھرین کھرن نا چان من زمبانی کان ٹرافیک جام ما باسی نا من دل تک پرا ما چان من دفتا ار دی چون نی شور نا چاس من جام باسی کھسی یدی بازاری پولیس نا نا چاس کھرین من شتا نی شو شتا من نی شور چوغارنگ من نی شو سغارنگ نقصان من گنده نه من کیمت بینه چی شد خارج سر چی بس دیری جی بو سو دو ده من سان ران من نیماران من ترق ستور مت کیا کون نام لا نه یو جی کچ بی دیا یان سان سو سی می تون سین چان من ترق بر ستور دو سان لا نه من مین سو دو یان تس نتی هایر اتھارٹیز دا نتی ایڈمنسٹریشن لا گچوک اپیل جی من اچا جا من سین لوینگ مما اچا ترسان کرن دران اچا نه گن جو بخشیس نین می سب من اچا اچا ستون تون ما چیونا بوزیا ستون تون اچا لاخ دیو جو می لوینگ ما یا دونا نه من اشی با چین نشتان تمی کا اشی بوس یا من اچا چون لا یا کون چی تو چسو جی شین اچا کز ماری مت یا دونا نه من اشتان اشی ما بنا اچا ساکل کان دل کریس کرے میتار چا بز گورمن جالی تو یان اچ ساکت من اچ لاخ دیو چنو بو چا چنگ من لاخ سوز رنگ اتان چا چ شپیک چگی تگ تگ سے اچ چولی لو کھچ گا چا لو کھچ گا تان خن من بس مت پنا چا چی گور یون مت یون تا دار یون سر روب مر روب چا س چین دے کنا کھچ گون س چوک چتے شتاک چ دی چین دو نا چا موزین نت پنا نا چا دی می این چ زرنگ اچ ز کا گورسا تھن سوپا دار نا اچ دراسی گر مثال و چن لا لقینا یا ہر دز یا گاری نرنگ دنیا چا سم گورسا تھن سو مگر دے کو لا این لوی ما کیون دو کھچے نہ اس نہ ولا دیرو نہ نو چھ تھن سے سو سان جا دے مینا دی انا یول لو دراس فلا زنگ تان تھون من ما موی کو لی جک سوتین سو ارو نہ چھ تھن دو لو سین دو لو دو می وار گوز دینی کھون نہ تھن دا چھ تھن منا کھون نی ما چھ کو سو سین لا دو گوندو او جک بنا نی ما سان چھ نہ چپ جی کلے نی یا می یتین سو یا دون لے انت شاز دے انت سان جو بخشل منا نتی اے
مقامی، قومی اور بین الاقوامی خبروں سے باخبر رہنے کے لیے چینل کو لائک، شیئر اور سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن دبانا نہ بھولیں۔